أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. صحیح نہیں پڑھی بسم اللہ آپ نے؟ بسم اللہ الرحمن الرحیم. بسم الله الرحمن الرحيم. با زبر الف با با زبر ألف با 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 پیشوا بو. با پیشوا بو. آگے جی با زیر یا بی. با زیا بی. آگے جی با زبر زال بز. با زبر زال بس. آگے با زبر زا بز. با زبر زا بس بز. بز. آگے جی با زبر ضا بز. با زبر ضا بو. آگے جی با زبر غین بغ. با زبر غین بو. آگے با زبر ضاد بض. با زبر ضاد بو. با با زبر ضاد بض بض. بو. جی فا زبر زال فز. فا زبر زال فز. میم پی زا مز. میم پیش زا بز. شین زیر ضا شل. شین زیر ضا شل. با زبر غین بغ. با زبر غین بو. اگے جی با زبر الف با. با زبر الف با. حا زیر ضاد خا زیر ضاد حض. خد. اگے لام پیش زال لام پیش زال لذ. اگے با پیش وابو. با پیشوا بو. اگے با زبر وابو. با زبر وا بو. اگے خا پیش زال خذ. خا خا پیش وا خد. زال زال خذ. اگے جی آپ کی باری. بڑا بند کرو. تا زیر زا تا زیر زا تز. تز. اگے با زیر یا بی. با زیر با. با زیر یا با زیر یا بی. اگے با زبر یا بی. با زیر یا زبر با زبر یا بی. بی. فا زبر ضا فض. فا زبر ضاد فض. ضاد نہیں ضا. وا. اگے نون پیشوا نو. نون پیشوا نو. اگے ہا زبر ضاد. ہا زبر دا حد. آرام سے حض. حد. اگے عین زیر زال عین زیر زال از. از. اگے با زبر یا بی. با زیر یا زبر. با زبر یا بی. اگے قاف زیر زا کاف زیر زا قز. حز. قز. قز. اگے میم زبر ضا میم زبر وا مض. مض. اگے با زبر وابو. با زبر وا بو. اگے شین پیش غین شین پیش غین شو. بو. اگے حا زبر ضاد ہا زبر داد حض. حد. اگے با زیر یا بی. با زیر یا بی. شین زبر وا شو. شین زبر یا وا شین زبر زبر شا وا وا شو. آرام سے شو. شو. لام زبر زا لز. لام زبر زال اگے کاف زبر ضا کیو. کاف باریک ہے. کاف کاف زبر ضا کیو. اگے خا پیش زا ہا پیش زا خذ. خذ.
عین پیش زال عز عین پیش زال عز آگے جی با زیر یا بی بعد یا بی یا زبر وا یو یا زبر یا وا یو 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 آگے جیم زبر الف جا زبر الف جا